السلام عليكم. دونك اليوم ان شاء الله تعالى غادي نشوفوا واحد ليكزيرسيس كونسير لا فاكتوريزاسيون، مي لا فاكتوريزاسيون افيك ان فاكتور كاشي بار لوبوزي، يعني بالمقابل، المقابل ديال واحد العدد. قلنا سي زيكزامبل A B C D et E. On va le traiter inchallah ta'ala et on commence par A. Donc pour A, on a 3x moins 1, 2x plus 7, moins 4, 1 moins 3x, facteur de 2 plus 5x. Donc, on a أول حاجة كنديروها هي كنقلبو on cherche هذاك الفاكتور كومان، هذاك العامل المشترك. هنا إلا لاحظنا عندنا 2x plus 7 bien sûr différent de 2 plus 5x. شنو كيبقى لنا؟ كيبقى لنا 3x moins 1 و 1 moins 3x غادي نحاولوا نخدموا عليهم. عندي 3x moins 1 ياك، وعندي 1 moins 3x. فسواء خدمت بهادي ولا بهادي سي لا ميم شوز، وحده فيهم غادي نضربها في ناقص واحد. فإلا ضربت ناقص واحد في 3x moins 1 شنو غتعطيني؟ غتعطيني moins 3x plus 1 اللي هي هادي اللي هي 1 moins 3x. دونك هنا شنو خصني ندير؟ خصني نفاكتوريزي بموان 1، يعني ا شنو غادي تولي عندي؟ ا غتولي ا كتساوي موان 1 moins 3x facteur de 2x plus 7 moins 4 1 moins 3x facteur de 2 plus 5x. هنا دونك عندي الفاكتور كومان. شنو خصني ندير؟ خصني ندير الفاكتوريزاسيون العاديه اللي كنعرفو. دونك كتساوي غادي ندير 1 moins 3x. دونك هنا بيان سور عندي ملتيبليكاسيون. شنو بقات لي؟ فما بقاتليش 2x plus 7 ولكن بقات لي موان 2x plus 7، لان هذا راه بحال عندي ناقص واحد. دونك عندي ناقص 2x plus 7. خصني نرد البال الاقواس لان عندي الموان موان 4 2 plus 5x. دونك هنايا عندي ماتيماتيك خصني نرد البال كتساوي 1 moins 3x. عندي 1 في موان 2x هي موان 2x موان 7. هنا عندي موان 4 فوا 2 هي موان 8، وعندي موان 4 فوا 5 x هي موان 20 x. نسد القوس كتساوي 1 moins 3 x. عندي موان 20 موان 2 هي موان 22 x موان 7 موان 8 سي موان 15. هنايا راه يمكن لي نزيد نفاكتوريزي بالموان تعطيني موان 1 moins 3x 22 x plus 15. وإلا بغيت نخدمها اكثر، غادي ندخل هاد الموان لهنا وغادي تعطيني هي 3x moins 1 facteur de 22x plus 15. دونك حد هنا راها صحيحه، ولكن هنا يعني راه حنا كفاهمين وعارفين راسنا شنو كنخدمو. pour b عندنا moins 2x moins 1 facteur de 5x plus 3 et moins 3x plus 2 2x plus 1. دونك هنا عندنا هاد لي دو فاكتور سون ديفيرون، دونك ما يمكنناش نفاكتوريزيو بهم. مي عندنا واحد العلاقه ما بين 2x moins 2x moins 1 et 2x plus 1. دونك هنا في هاد الاولى الا فاكتوريزينا بموان 1 موان 1 فاكتور غادي تبقى ليا 2x plus 1 facteur de 5x plus 3. هاد الان كتبناها غير باش نفهمو، مي نورمالمون راه ما كنكتبوهاش. موان 3x plus 2
فاكتور ديال 2x بلس 1. كان ممكن هاد الموان هادي اللي فاكتوريزينا بها هنايا نفاكتوريزيو بها هنا، ولكن الا خدمنا ب 2x بلس 1 افضل من اننا نخدمو بموان 2x موان 1. نخدمو بالبلس افضل ما نخدمو بالموان. دونك غادي تعطينا هي 2x بلس 1. نفتح البارونتيز ديالي، هنا عندي الموان ديال 5x بلس 3، وهنا كذلك عندي موان 3x بلس 2 كتساوي عندي 2x بلس 1. هنا عندي بجوجهم هاد لي بارونتيز كيبداو بالناقص، دونك الفو انفيرسي لي سين، دونك غتولي موان 5x موان 3 موان باردون بلس 3x موان 2. دونك غتعطيني هي 2x بلس 1 فاكتور ديال موان 5x بلس 3x هي موان 2x موان 5. دونك هنا يمكننا نحبسو حد هنا، يمكننا نفاكتوريزيو بالموان، تعطينا موان 2x بلس 1 2x بلس 5. دونك كنتمنى ان هاد ليكزامبل بي يكون واضح، فسوا حبست حد هنا ولا زدت هادي سي لا ميم شوز. بور سي عندنا هي 4 فاكتور دو 4x بلس 3 فاكتور دو 3 موان 5x موان 2x بلس 1 فاكتور دو 5x موان 3. دونك توجور كنلاحظوا لي فاكتور اللي كاينين باش كنحاولوا نقارنوهم باش نخرجوا هذاك الفاكتور كومان اللي بيه غادي نفاكتوريزي. دونك عندي 4x بلس 3 بيان سور ديفيرون دو 2x بلس 1، واخا ندير فاكتوريزاسيون ب 2 ما غاديش تعطيني. مي عندي 3 موان 5x et 5x موان 3. دونك توجور يعني في لي زيكزامبل او بي كنا كنخدموا بهذا، دابا غادي نحاولوا نخدموا بهذا. فعندي 3 موان 5x هي لوبوزي ديال 5x موان 3. دونك شنو غادي تعطيني؟ قلنا غادي نحتفظوا بهذا كيف ما هو، غادي يعطيني هو 4x بلس 3 فاكتور دو 3 موان 5x. هنا عندي ديجا موان، وهنا غادي نفاكتوريزي بموان، فغادي تكون عندي موان فوا موان يعني بلس، فغادي تولي عندي هي بلس 2x بلس 1 فاكتور ديال 3 غادي تقلب، غادي تولي هي 3 موان 5x. دونك هنا يمكن لي دابا نفاكتوريزي، عندي 3 موان 5x بارونتيز الكبيره، عندي 4 فوا 4x بلس 3 بلس 2x بلس 1. سي تري سامبل، راه ماشي شي حاجه، فهمنا؟ كتساوي 3 موان 5x. المشكل كاين هو انني خصني نخرج الفاكتور كومان، ودائما كنعمل بناقص 1. دونك هنا عندي هي 16 لإكس بلس 12 بلس 2x بلس 1. عطاتنا كلها بالبلس مخيره ما فيهاش المشاكل. دونك 3 موان 5x 16x plus 12 donc c'est 18x et 12 plus 1 c'est 13. Donc vraiment c'est très simple. فقط خصنا نخرج الفاكتور كومان. Donc voilà c'est pour D عندي moins x moins 7 au carré moins ديال 7 plus x facteur de 6x moins 7 plus x plus 7. Donc هنا الا لاحظنا واحد غير شي شويه غنلقاو بلي عندي هنا موان x موان 7 سي لوبوزي ديال 7 بلس x اللي هي هذه. دونك هنا عندي الاو كاري، دونك ما يمكنليش نفاكتوريزي بموان 1. شنو خصني ندير؟ خصني نفك هذه. كيفاش غنفكها؟ يعني عندي موان x موان 7 فاكتور ديال موان x موان 7 moins
7 plus x ou bien x plus 7 fois 6x moins 7 وهذه هي plus x plus 7. هنا واحد فيهم غادي نفاكتوريزي بالموان. دونك غتعطيني موان x plus 7 moins x moins 7 moins 7 plus x facteur ديال 6x moins 7 plus x plus 7. يمكن لي دابا نفاكتوريزي ب x plus 7 ويمكن لي نزيد واحد السطر اللي هاد الموا هادي غادي ندخلها لهنا فغادي تعطيني هي x plus 7. الا دخلت الموا غادي تعطيني كذلك x plus 7 moins 7 plus x facteur ديال 6x moins 7 plus x plus 7. دونك الا من هذا فاكتوريزينا اولا من هذا سي لا ميم شوز. خصني غير نرد البال فقط الناقص. حنا غير ردينا كلشي تقريبا بوزيتيف باش تسهل علينا الخدمه. دونك اون فا فاكتوريزي بار x plus 7. شنو غتبقى لي؟ غتبقى لي x plus 7 moins 6x moins 7 plus هنا عندي 1 plus 1. دونك كتساوي x plus 7 عندي x plus 7 كتبدا بالزائد دونك با دو بروبليم x plus 7. هنا غادي نانفيرسي لي سينين دونك moins 6x plus 7 plus 1 حيت الان ما داخلاش في القوس اللي فيه الموان. دونك غادي تعطينا x plus 7 x moins 6x هي moins 5x 7 plus 7 c'est 14 plus 1 c'est 15. دونك يمكن لي نحبس حد هنا و ديفلوبمون ديالي صحيح. يمكن لي نزيد واحد ديفلوبمون هنا بار 5 تعطيني 5 x plus 7 فاكتور هنا بقات لي 3 وهنا غتبقى ليا موان x. دونك غتعطيني هي 5 facteur de x plus 7 facteur de 3 moins x. Voilà D. Donc pour eux هو l'exemple الآخر عندنا x moins 5 facteur de x plus 3 plus 3x moins 2 facteur de 5 moins x plus 10 moins 2x. Donc أول حاجة كنلاحظوها هي كنقارنوا لي فاكتور توجور. عندي x plus 3 différent bien sûr de x moins 2 donc باين كتبقى ليا x moins 5 ولا 5 moins x. دونك عندي لوبوزي هنا 10 moins 2 x. إلا مشينا حتى فاكتوريزينا ب 2 غادي تعطينا هي 5 moins x. دونك هنا 5 moins x هنا 5 moins x. من الافضل نقلبوا هذه باش ما نقلبوش جوج فهمنا. دونك كتعطيني موان هذه هي 5 moins x facteur ديال x plus 3 plus 3 x moins 2 facteur ديال 5 moins x وهنا plus 2 هنا غتبقى ليا 5 وهنا غتبقى ليا موان اكس. دونك عندي غادي نفاكتوريزي دابا ب 5 موان اكس 5 موان اكس وشنو غتبقى لي؟ غتبقى لي موان اكس بلس 3 بلس 3 اكس موان 2 بلس 2. دونك سهلت ما بقاش مشكل كتساوي 5 موان اكس. هنا غادي نقلب دونك لي سين كتعطيني موان اكس موان 3 بلس 3 اكس 3 في موان 2 هي موان 6 بلس 2.
égale 5 moins x. عندي moins 5 moins x plus 3x هي 2x. وعندي moins 3 moins 6 هي moins 9. moins 9 plus 2 هي moins 7. Donc voilà E. هادو quelques exemples ديال الفاكتوريزاسيون par un facteur caché dans l'opposé. Donc ان شاء الله تعالى كنتمنى انه يكون مفهوم. مرحبا بالاسئله ديالكم، التعاليق ديالكم، الاستفسارات ديالكم اللي نشرحوهم ان شاء الله تعالى الا كان شي غموض ولا شي حاجه ما بايناش. Donc merci pour votre attention, bon courage à tout le monde et salam alaikum.